ابا اسين انصاري اٽي پنڻ وارا راڄن ۾ دهل وڄائيندا آهيون ٻچي جي ڪنهن جي اميد هوندي آهي تڏهن غريب آهيون ڪاڳر چونڊيون ٿا لولا پني پيٽ ٿا پاريون هي حڪومت کي بي غيرت ٿي وئي آهي جا نياڻين جا ووٽن لاء جڏهن چڪلائي ايندا نه سوچي سمجهي اچن اڳي هو ضمير جو ووٽ هاڻ آهي پئسي جو ووٽ پئسا به اسان نابينن انڌين بي پورهيتن جيڪي پورهيا ڪري ٻچا پارين اٽي جو ڪلو گهڻو آهي 130 رپيا کنڊ ٿي وئي آهي 200 رپيا، ماچيس جيڪو 5 رپيا ملي سو ٿي ويو آهي 8 رپيا. اها هاڻ اسين خود ڪشي ۾ الله جي ذات جو قسم ته خود ڪشين ڪرڻ ۾ آهيون. هنن اسان سان ڇا ڪيو آهي؟ پاڻ چڙهيو ايسين ۾ ويٺا آهن عوام جو گهٽو ڏيو ويٺا آهن ته عوام کي ڀوتڙيو پيا ڪن. وڏا آهن سي ايسين ۾ ابا رئيس ڪم ڪونه ڪندا، فلاڻو ڪم ڪونه ڪندو. ڇو ڪڃر پوء اچو ڇو ٿا ووٽن لاء؟ عوام ڪمائي ٿي کائي ٿي تنهن جي مزوري بند آهي. 500 مزوري ملي اٺ ڏينهن ويهه نه ته اٺين ڏينهن کان پوء وڃي لڳي. ڪيترا ڏينهن اسين گونهه ميڙينداسين ڪاغذ جون هن حڪومت جي آسري. تنهن کان اچن اسان کي گولي هڻي ماري وڃن بم کولي وڃن جان ڇٽي وڃي حڪومت جي. بوجهه آهيون نه اسين هنن تي بوجهه اسان لاء هنن ظلم ڪري ڇڏيو ڀڙوئن ڪڃرن لائق ئي ڪونهي حڪومت جا وڏا بي غيرت ون لمبر جا آهن.